تيز برساتن ڪيترائي سوين گهر اجاڙي ته ضرور ڇڏيا، مگر انهن قدرتي آفتن کي روڪڻ ته ڪنهن جي وس جي ڳالهه ناهي. هي ٻڍڙي عورت ماروي جيڪا پنهنجي جان بچائي پنهنجي ٻچن کي وٺي عارضي رهائش ٿر جي ڪس واري علائقن ۾ ضرور ڪري ورتي هئي، مگر پويان ناسور بڻيل ماڻهن هن جي گهر جي پيل سامان، ڪڻڪ، هڪ نياڻي جو ڏاج، ٽوٽل سامان چوري ڪري ويا، جنهن جو اڃا تائين ڪو به پتو ناهي لڳي سگهيو. هي عورت دانهيندي ٻڌائي رهي آهي ته. پوڻي مارا ٻچا ڪم ڪرين لين ٻيو ڪم امي آوڻ جاوڻ ڪرون نه امي اٺي هڪ نه ٻي هڪ نه امار گس نه امن پي دارو پوڻي زڙ نه کاڌا خوراڪ زڙ امي ڪم ڪرين پوڻي ٻيو ڀايا مجبوري ۾ ڪئي مارا گهر رو سامان سڄو کڄي گيو ڪا شي نه رهي ڀايا ڪوئي وڏيرا ڪا ڪوئي سجا ٿئي ڀيڙا ٿئي امارا مدد ٿيو غريب سان ڀايا. برسات سبب متاثر ٿيندڙ ماروي اپيل ڪندي چيو آهي يا ته منهنجي گهر جو ٽوٽل سامان جيڪو چوري ٿيو آهي واپس ڪرائي ڏنو وڃي ڇو ته ان سامان ۾ منهنجي نياڻي جو ڏاج، گهر جي ڪڻڪ ۽ هنڌ بسترا ۽ پائڻ لاء ڪپڙا به چورن ناهن ڇڏيا. جنهن سبب هڪ طرف فصل ٻڏي ويو ته ٻئي طرف برسات سبب گهر به ڊهي ويا. هاڻي سر ڍڪڻ لاء گهر ناهي، پائڻ لاء ڪپڙو ناهي، کاڌي لاء خوراڪ ناهي. هن وڌيڪ سرندي وارن کي گهرجي ته هن عورت متاثر عورت جو نوٽيس وٺي هن جو سامان واپس ڪرائي ڏنو وڃي يا هن عورت جي مدد ڪري هن جي نياڻي جو ڏاج ۽ گهر جو ٻيو سامان خريد ڪري ڏنو وڃي جيئن هن جي پريشاني ۾ گهٽتائي اچي سگهي. ڀايا مار سوري ٿي گئي 4 پکا گيا 60 رلي گي جهڙو 70 60 وڳا سي ٻائرا ڏيجرا ان جيڪو رنڊو سي ديگون سي ڏاڏاري ڏنل ڪوئي ويهوڻا سي پيٽي سي ديگڙا سي ڪوئي هر سامان مارو جهڙو امي ٻڏي نڪري گيا تا ٻارا ڀايا مارو سامان سڄو لين گيا پر مارو وڏيرو مدتو ڀلو ٿيو حاجي ارشد مدتو ٿيو حاجي الله بس مدتو ٿيو عالم سيٺ مدتو ٿيو امارو سڀ ڪو راجڙ مدتو ٿي رهيا پر امارو سوري ڪو ظاهر نه ٿئي اڃا ڪو امو غريب ري روڊ مان ويٺا ڪو امو غريب ري مدتو نه ٿيا اڃا تاڻي امي غريب سان غريب ٻڏي نڪريا ڪا شيء گهر ۾ نه راکي مارا ٻچا ڪوئي رلي وغيره ڪا کاڌا پيدا وغيره مارا ٻچا آخر مٿان برساتون سي سياڙا سي ٽاڊ سي مارا ٻچا ڏکي ٿي سي هر شيء مارا گهر مون کجي گئي ڪا شيء نه 4.5 مڻ داڻا تا گذر غريب سان ڀيا ٻڏين نڪريا ٻارا ۾ ٻڏين گيا تا ڪوئي اماري مدد ڪرو ته مان ڀائي اور مهرباني ٿي موٽائي.